Salam alaikum wa rahmatullah. Donc, le pack CNCCF, donc il s'agit d'un pack concernant la préparation pour les concours. Donc, à des comptes comme accès un club, les fait, voilà, toutes mes formations que je peux créer jusqu'à maintenant pour, bien sûr, beaucoup de domaines, donc que je vais citer maintenant. فانا هادشي كيعاونكم بيان سور كيعطيكم واحد لا جلوباليتي اوليو انكم تسجلوا في فوالا كل فورماسيون بوحدها وهذا هادشي كياخذ وقت دونك فوالا جي بريفيري انه تعطيكم اكسي لكاع لي فورماسيون لكاع لو كونتوني وتانتيغراو لكاع مي كلوب ولا مي شين تيليجرام باش انه فوالا تستافدوا فوالا تسكيليو في الاخر في لي ماتيير ديالكم وتافونسيو بواحد الشكل اللي كبير ان شاء الله. فانا بالنسبه الا بغيت نذكر يعني بدون ربما ما غاديش نقدر نذكر كاع المسائل اللي متعلقه بهذا سميتو، مي غادي يكون عندكم اكسي ديجا جي دي فورماسيون سيغ لا بلاتفورم يوديمي. دونك من بينها لا تhermodynamique دو سوب، من بينها لي كومبليمون ماتيماتيك بور l'électromagnétisme، هادو دي فورماسيون سيباري. كاين بيان سور لا فورماسيون سور l'électrocinétique، كاين لا فورماسيون سور l'électromagnétisme، كاين une formation sur bien sûr une formation complète sur كاع les techniques اللي غتحتاجو في la résolution des équations bien sûr les équations différentielles وكذلك le calcul algébrique. كاين bien sûr aussi j'ai des formations sur Telegram donc بينها l'optique ondulatoire، كاين la mécanique classique، كاين la chimie de solution، كاين كذلك بالنسبه للناس اللي غادي يكونوا انسكري في هذا bien sûr في هذا لو باك واللي غادي يكونوا معنا في لو كلوب ان شاء الله ان كلوب في اي بي. اي بيان غادي يكون يستافدوا كذلك من ان اونكادرومون من ان اكومبانيمون بيرسوناليزي ستادير فوالا كتقدر تعاود ليه لا سيتوياسيون ديالك اللي عندك دي بروبليم دي لاكون دي شوز دونك جو بو توريونتي تو كونسايي بالنسبه للميثود دو ترافاي. وكاين كذلك عندي دي شين في هذا لو سونس، دي شين تيليجرام اللي فيهم فوالا فيهم دي كونساي فيهم دي شوز براتيك فيهم يعني واحد العدد ديال المسائل. عندي كذلك انفورماسيون بيتون، انفورماسيون بيتون الناس اللي كيكونوا مسجلين عندهم اكسي حتى لهاد لا فورماسيون بيتون سيتير لي باز دو بيتون كيل فو يعني ا تو بري ميتريزي. وكاين دي شوز اللي متعلقين بلي ماتيماتيك كو جي اكسبليكي في هاد لا فورماسيون دو بيتون. فانا واحد العدد كبير بيان سور كاين دي فورماسيون اللي غادي نديرهم بيان سور كذلك غادي يكونوا في تيليجرام من بينها لوبتيك ديال بيان سور سكون ابيل دونك لا ميكانيك كونتيك aussi donc l'électronique et bien sûr qu'il y a la physique statistique et il nous reste aussi la thermodynamique de SPE. La thermodynamique de SPE aussi غادي يكون انشان تيليجرام بالنسبه للثيرموشيمي. الثيرموشيمي مهمه بزاف بالنسبه للناس ديال الناس اللي غيدوزو بيان سور لي كونكور. دونك فوالا غروسو مودو دونك كاين كذلك دي فورماسيون كونسيرنون بيان سور يعني le côté psychique le côté c'est-à-dire gestion de stress gestion de temps. دونك كاين كذلك دي فورماسيون كاين دي كونساي كاين دي زوديو كو جي بالنسبه لهاد سميتو. دونك هادشي بالنسبه ماجوريتيرمون بالنسبه للكوتي بسيشيك كوتي بيان سور فورماسيون في لا فيزيك وسي في لانفورماتيك surtout Python. Et puis كذلك غادي يكون ان شاء الله دي شين تيليجرام ديدي بور شاك ماتيير. دونك ما ذكرتش بانه كذلك عندي حاليا ان شين تيليجرام وهذه سي ميثود ابليكي يعني كاين الناس اللي السنوات الماضيه استفدوا من هذه لا ميثود كو جي اكسبليكي بور لي ماتيماتيك كومون افونسي كومون اتر فور في لي ماتيماتيك. وكاين عندنا ان شين تيليجرام خاصه فيها بيان سور جي دي زوديو ميثوديك اللي الناس اللي جربوهم وخدموا بهم فوالا حققوا واحد النجاح كبير في لي ماتيماتيك. Donc, surtout des retours, vous pouvez les trouver sur. Donc, je les partage régulièrement. Et puis, donc, هاد la chaîne كذلك فيها des recommandations, c'est-à-dire des chaînes YouTube, voilà, des playlists qu'il faut à tout prix voir. Et il faut suivre. كاين كذلك des livres, les livres اللي هما méthodiques اللي هما voilà كيمشيو بلي savoir faire les méthodes. Et bien, donc, كذلك كنسحبهم في هاد la chaîne Telegram. Donc, هذه كذلك باش تافونسي في les mathématiques. À part ça, bien sûr, les autres matières. Donc, كذلك كاين غادي يكونوا ان شاء الله des conseils، غادي يكونوا des chaînes Telegram بالنسبه لشاك ماتيير. c'est-à-dire غادي يكون c'est-à-dire غادي تكون واحد la chaîne Telegram بالنسبه للفرونسي، une chaîne Telegram pour anglais، une chaîne Telegram pour bien sûr traduction. Donc une chaîne Telegram aussi donc غادي يكونوا بالنسبه la chimie bien sûr. SI aussi et donc ça nous reste donc l'informatique. Bien sûr, je vais créer une chaîne Telegram بالنسبه باش يكون فيها des conseils يكون فيها des choses اللي خصك تركزوا عليهم des recommandations des choses. Bien sûr, pas les matières, dernières matières, je ne fais pas de vidéo là-dessus, mais il y a des recommandations, حتى كنت درت واحد la formation السنه الماضيه. Donc, c'était une formation méthodique accélérée pour préparer toutes les matières. Donc, les تشريو في هذه la formation كانوا accès c'est-à-dire des audios méthodiques في كاع les matières. كيفاش توجد une matière c'est-à-dire français anglais les 8 matières اللي عندكم كاملين فيهم des audios des conseils من خلال التجربه ديالي من خلال bien sûr beaucoup de choses que j'ai acquis في هذا سميتو. Donc voilà grosso modo donc voilà pour résumer donc, la formation comme je viens de dire. Eh bien vous aurez accès à toutes mes formations كاع les formations اللي درت كاع les formations اللي غندير un objectif un autre préparer مزيان les concours ديالكم CNC CF les concours français et les concours bien sûr le concours national commun. Donc comme accès global pour le tout. D'accord? Donc c'est ça, donc pour faciliter bien sûr l'inscription,
parce qu'il y a plusieurs formations, plusieurs cours sur internet, voilà. Et donc pour être نجمع باش انه يكون عندكم accès le tout d'un seul coup bien sûr. Et puis bien sûr qu'il y a des conseils, bien sûr des choses اللي هما déjà appliquées, c'est-à-dire اليوم غادي يكونوا في version 2, version 3, version 4. Voilà, il est déjà appliqué, déjà عطاو des résultats. Ou bien sûr كنبارطاجيهم معكم في هذه la formation, في هذا le club bien sûr, c'est un club VIP. Donc n'hésitez pas à informer vos amis. الناس اللي كتعرفوا، الناس اللي بغاو يستنى ديجا واحد العدد كبير من الناس اللي سبق لهم استافدوا من هذه لي فورماسيون اللي كندير حاليا. كذلك كاين الناس اللي استافدوا هذه السنه، وباذن الله يعني الناس اللي غادي يديروا الانسكريبشن باذن الله يستافدوا مزيان في فوالا في كاع لي كوتي، في كاع لي ماتيير باذن الله تعالى. دونك هادشي اللي كان. جو سويت ان تري بون كوراج et n'hésitez pas à me contacter.